السلام عليڪم سنگت سنگت ڪهڙا حال آهن دوستو خوش آهيو اڄ اسان نڪري آيا آهيون ڳوٺ کان ٻاهر اڄ اسان کي ڏاڙهي ۽ وار ٺهرائڻا هيا ٻهراڙيء ۾ هي پويان جيڪو اسان جي اچي رهيو آ کٽ مٿي هٿن تي کنيون ٿو اچي. اهو وار ٺاهيندو آ سيلون وارو آ هن جي سيلون بابا اها کٽ اهي. جاتي ڪسٽمر ايندس اتي کٽ رکي ان جا ڏاڙهي وار ٺاهيندو آ ٻهراڙيء جو ماحول آ سنگت. توهان کي هي ماحول ڪيئن ٿو لڳي ڪمينٽ ۾ ضرور ٻڌائجو. هي دوست ڏسو ٿا هي ڏاڙهي مان ٺهرائي وار ٺهرايا هن کان دوست کان هي اهي منظر ان وقت وڊيو نه ٺاهي سگهياسي ۽ هي سرسبز ٻنيون زمينا هاڻي هتي اسان وٽ ترن جا فصل ٿا ڪاهجن ڦٽن جا فصل ٿا ڪاهجن، نوان نوان اڃا فصل نڪتو ناهي، باقي ڪم تيزيء سان جاري آ فصلن جو اسان جي ڳوٺ ۾، هي توهان ڏسي ٿا سگهو، هي حجم وارن ٺاهڻ وارو اسان جو دوست به آ، پرين پيارو به آ. اها بابا کٽ مٿي تي اٿس. هيڏانهن ڏاڙهي وار هي هو اسان جا ٺاهيائين وري هاڻي هيڏي ٻيء مشين تي ايندو وري اتي رکندو کٽ. الله ڪري روزي ٿئيس عيد جو موقعو لڳو پيو آ. اسان به عيد جي موقعي تي ڏاڙهي ٺاراهي سي وار ٺارايا سي ڪيس بيس ڪيا سي ڪلر بلر. بابا اسان جي سنڌي ٻولي آ ڪيس ٻيس ڪلر بلر. هاڻي سائين هي هتي پنهنجي آستاني تي وري ويهندو. هي زمينون اڃا انهن زمينن ۾ فصل ٿيندا هي اڃا خالي پيون ڪڻڪن کان وانديون ٿيون آهن. ڪم هاڻي تيزيء سان نون فصلن جو جاري آ. هي بصر توهان کي ڪلهه به ڏيکاريا هياسين. هي بورنگ آ. تيل تي فصل پچائيندا آهن. تيل ڊيزل تي مشينيون هلائي وڏا خرچ آهن. پر اگهه ڪونهن اسان جي سنڌ ۾. هي سائين ڏسو هي توهان کي ڏيکاريان هي ڀينڊيون به بيٺيون آهن هيڏانهن. هي سائين ڀينڊيون ڀاڄيء جي لاء گهر جي لاء کائڻ پيئڻ جي لاء کپائڻ جي لاء نه بس اها ٽڪرڙي ڀينڊين جي تازيون ڀينڊيون بابا جنهن مهل دل چوي پٽي کائو ڀاڄي چاڙهيو. سوچيوسي اڄ سنگت کي سلام به ڪيون اسان جي چينل کي ضرور سبسڪرائيب ڪري ڇڏجو دوستو دوستن سان شيئر ڪيو. اسان جي موبائل جي رزلٽ يار ڀلي ناهي بس توهان جي قرب توهان جي پيار جي ضرورت آ. هي سائين اينو الائي ڇا چوندا آهن هي اهو وڻ آ هي رکيل آهن دوست جا مشين تي هي سائين بصرن جون کلان پيون بصر وڍيندا آهن سوئن ٿا.